اقرأ کتابک کفیٰ بنفسک الیوم علیک حسیبا۔ قولہ تعالیٰ، اولیٰ لک فاولیٰ، ثم اولیٰ لک فاولیٰ۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، من اطاعنی فقد اطاع اللہ، من احبنی فقد احب اللہ۔ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شعبان، رجب شہر اللہ، شعبان شہری و رمضان شہر امتی۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ دوستو، بزرگو، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا فرمائے۔ اڄ دا اے کٹھ اجتماع ایصال ثواب دی خاطر اوں بھائی مرحوم مغفور رحمت اللہ علیہ دی بخشش دی خاطر کٹھے تھئے سے، محمد اکرم رحمت اللہ علیہ۔ اللہ اوں بھائی کوں بلا حساب بخش ݙے۔ اپݨی رحمت نال بخش ݙے، اپݨے فضل نال بخش ݙے۔ اوندی رحمت دی امید رکھدے ہیں۔ جیݙے مندے ہیں، ہوندے ہی بندے ہیں۔ اوں پیدا کیتے، ایں دنیا تے جیوݨ دا واسطے اللہ پاک موقع ݙتے۔ ایں جیوݨ دے بعد ایں دنیا دا سفر آپاں ساریاں کرݨا۔ جیویں بھائی محمد اکرم کر ڳئے تاں آپاں ہی کر ڳئے۔ بزرگ آہدن، دلا غافل نہ ہو یکدم، دنیا چھوڑ جانا ہے۔ باغ چھوڑ کر، باغیچے چھوڑ کر، زمین اندر سمانا ہے۔ میرے عزیز دوستو، قل خوانی، قرآن خوانی، خیرات، چالیسواں، وریݨا، عرس، اے ایصال ثواب۔ اے ثواب پہنچاوݨ والا اللہ ہے، ثواب ݙیوݨ والا اللہ ہے، بخشݨ والا اللہ ہے۔ اللہ کریم آکھے، توں حیلہ کر، وسیلہ میں۔ توں ارادہ کر، جنت دی ٹکٹ میں ݙیساں۔ توں جہنم کنوں بچ، جنت اچ داخلہ منگ، تیکوں داخلہ عطا کرݨ والا میں۔ آپاں جنت اچ اوں بھائی دا داخلہ منگݨ آئے۔ اپݨے بزرگ جتی ٹر ڳن، حضور دی امت، بہانہ ہوندا بھائی محمد اکرم دا تے حضور دی امت ساری واسطے دعا کرے۔ اللہ ساریاں دی بخشش ݙیوݨ والا اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے عزیز دوستو، او مہربان رب ہے، سوہݨا رب ہے۔ آپاں ساریاں کوں اللہ کریم جہنم وچ سٹݨ واسطے پیدا نہیں کیتا۔ پہلی ڳالھ اپݨا اے عقیدہ۔ سبحان اللہ۔ اللہ کریم ساکوں آگاہ کر ݙتے، ݙس ݙتے۔ ابا ایݙے توجہ کر، اٹھ تے نال تھی ونڄ۔ ابا اڳوں تے تھی، میرے بچے اڳوں تے تھی۔ طالباں کوں میں سدھا ݙاڈھا کرنا، اٹھ تے، اٹھ تے۔ سبحان اللہ۔ پیسے نہ ݙے، توں میݙی ڳالھ سݨ۔ میرے کوں پیسے دی ضرورت ہی کائے نہیں۔ ضرورت اللہ پوری کرݨا۔ ٻہہ اتھوں۔ اتھوں ٻہہ، اتھوں ٻہہ، اتھوں ٻہہ۔ رزق دا مالک کون ہے؟ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا۔ ہر چلݨ والی شے کوں رزق کون ݙیندے؟ نانگ کوں ݙیندے، کویلی کوں ݙیندے۔ جیڑھا لوکاں کوں ݙنگیندے وٹھواں، ہوں کوں رزق ݙیندے، ہوں کوں جیویندے۔ توں انسان اشرف المخلوق، تیکوں رزق نہ ݙیوے؟ توں تانگھ رکھ میں ٻئے دے ٻوہے دی، ٻئے دے دسترخوان دی، ٻئے دا مال ݙیکھیں، اے میݙے کنے ہووے ہا۔ ݙیکھ ٻئے دے مال کوں، آکھ اللہ اے مال سوہݨا بݨاوݨ والا توں ہیں۔ فتبارک اللہ احسن الخالقین۔ اللہ توں برکتاں پاوݨ والا ہے۔ احسن الخالقین، سوہݨے بݨاوݨ والا توں ہیں۔ مال کوں سوہݨا بݨاوݨ والا کون ہے؟ آپاں ساریاں کوں سوہݨا بݨاوݨ والا کون ہے؟ ٻلواوݨ والا کون ہے؟ عزت ݙیوݨ والا کون ہے؟ آپاں سارے یقین رکھیندے سے ساݙا اللہ مالک ہے تے بخشݨ والا ہی اللہ ہے۔ اللہ کریم کہیں کوں جہنم وچ نہیں سٹیندا۔ مالک ہے۔ اوں ݙسائے اے جنت ہے، نماز پڑھو، قرآن پڑھو، میݙے حضور دا کلمہ پڑھو، میݙے حضور دا ناں گھنو، میݙے حضور تے درود و سلام پڑھو، میݙے حضور دا ذکر کرو، میݙا قرآن پڑھو، میݙے کعبے دو ونڄو، مدینے تے ونڄو، درود و سلام پڑھو، جنازہ پڑھو۔ اے سارے نیکیاں ہن۔ اے جنت دا رستہ ہے۔ اے اللہ نے جنت دا رستہ ݙسے۔ جنازہ پڑھو، میت نیک ہے، تہاݙی بخشش۔ تہاݙی جماعت نیک ہے تے میت دی بخشش۔ اے ٹکٹ ہے نا۔ جمعہ پڑھو، غریب دا حج ہے۔ ابے کوں ݙیکھو، درود و سلام پڑھو، کامل حج دا ثواب ہے۔ اماں کوں ݙیکھو، درود و سلام پڑھو، کامل حج دا ثواب ہے۔ جیڑھا ثواب ݙیسی، جنت نہ ݙیسی؟ اللہ کریم آکھے تے محبوب فرمائے، جیڑھا اوندا محبوب دا فرمان ہے، او اللہ دا فرمان ہے۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا پیو ماء کوں گھٹ ودھ الاوے، او جہنم وچ ویسی، جے توݨی پیو ماء نہ بخشے۔ اساں گھٹ ودھ الیسوں تاں جہنم وچ ویسوں، جیڑھے ویلے گھٹ ودھ الاؤں ہی نہ، بلکہ تانگھ رکھوں ابے کوں ݙیکھݨ، کامل حج دا ثواب۔ عالم دین کوں ݙیکھݨ، باعمل عالم دین، کامل حج دا ثواب۔ عالم دین باعمل دے پچھوں نماز پڑھݨا، ایویں حضور دے پچھوں نماز پڑھݨا۔ جیندے اندر خوف خدا ہے، جیندے اندر سچائی ہے، جیندے اندر بھلائی ہے، جیندی لباں دے اتے ذکر وی اللہ دے رسول دا ہے۔ میرے عزیز دوستو، اللہ کریم آپاں کوں سوہݨا پیدا کیتے۔ احسن الخالقین، سوہݨے بݨاوݨ والا کون ہے؟ اللہ۔ سوہݨا انسان ہے تاں اعلیٰ اوں انسان دے حسن کوں ݙیکھ تے بندے دا دل خوش تھیندے۔ اوندی آواز سوہݨی ہے، اوندی آواز سݨ تے دل خوش تھیندے۔ اوندا قرآن سݨ تے دل خوش تھیندے۔ میں تاں آہداں انسان تاں انسان، کہ جانور سوہݨا ہووے نا، ݙیکھ تے خوش تھیندے۔ اے جانور کوں اللہ سوہݨا بݨایا۔ ہیں؟ اللہ کریم۔ تے خود بندہ ٹپ چا مارے، اللہ کریم آکھے شراب حرام ہے، تے ونڄ شراب پیوے، جہنم وچ ویسی نا۔ تاس حرام ہے، کوڑ حرام ہے، نماز نہ پڑھݨا جہنم وچ ونڄݨ ہے۔ کامل بندہ ہے، دنیا دار ہے، حج نہیں پڑھدا۔ حضور فرمائے، کامل بندہ ہووے، حج دی فرصت رکھیندا ہووے، ایران ونڄے، عراق ونڄے، امریکہ ونڄے، تے کعبے دی طرف رخ نہ کرے، حضور فرمائے، یہود و نصرانی تھی تے مرسی، یہودی تھی تے مرسی۔ جیندے کنے ہووے تے او کھاوے نہ، جیندے کنے ہووے تے ݙیوے نہ، جیندے کنے نہ ہووے تے لٹ تے کھاوے۔ سمجھا نہیں وے یا میں سمجھا نہیں سڳیا؟ میرے عزیز دوستو، اے دنیا عارضی ہے۔ بھائی محمد اکرم چھوڑ ڳئے تاں قاری اقبال چھوڑ ویسی۔ ول چھوڑݨ کنوں پہلے اللہ سنبھلݨ دی توفیق ݙیوے نا، اللہ سمجھݨ دی توفیق ݙیوے، اللہ دین تے چلݨ دی توفیق ݙیوے، اللہ قرآن پڑھݨ دی توفیق ݙیوے۔ توفیق کون ݙیندے؟ اللہ۔ میں آپ نہیں کہندا، قرآن دا ترجمہ ہے، ما اصابک من حسنۃ فمن اللہ، ہر چنڳا کم اللہ دی طرفوں ہے۔ نماز پڑھی اللہ دی طرفوں، قرآن پڑھی اللہ دی طرفوں، پیو ماں کوں گھٹی، کیا بات، کیا بات۔ اے اللہ دے طرفوں پیو دی خدمت کریندا ٻیٹھے، دعائیں جھلیندا ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پیو ماء کوں اچھا کھاݨا کھوائی، دعا جھٹی۔ یار کوں اچھا کھاݨا کھواویں، دوست کوں کھواویں، مفتی صاحب کوں کھاݨا کھواویں، معلم کوں کھواویں۔ ابا ہک ڄٹ ہے، غریب ہے، تے اوکوں پچھے ہی نہ۔ تیݙی خیرات اجازت ہے۔ پیو ماء بکھا ٻیٹھے، اوکوں توجہ ہی نہیں وی کیتی۔ اے ڳالھ سݨیا کر۔ اوکوں سلام نہیں وی ولیندا۔ یار دے اتوں ٻاہیں ولی ودی۔ دوست ہے سئیں، اکٹھے پڑھدے۔ اے دوست ہے سئیں۔ گچی کھیݙدے سے، تاش کھیݙدے سے، دوست ہے۔ اے دوستی تیݙی کم کینا آسی۔ اے دوستی جمر لے پڑھ، اے دوستی کم آسی۔ ٻئے جمعے کینا ویسیں، او دوست جمعہ تے ہتھ اٹھا تے دعا کرسی، مولا میں گواہی ݙینا، جمعہ ساݙے کٹھے پڑھدا۔ مولا میں گواہی ݙینا، جنازے ساݙے کٹھے پڑھدا۔ توں بخش ݙے اوکوں۔ اوندی راہ اݙائیں، ساݙی اݙائیں ہے۔ مٹی سٹیندے سے نا، مرݨ دے بعد، مدفن کرݨ دے بعد، دفناوݨ دے بعد مٹی سٹیندے سے۔ منها خلقناکم، قرآن ہے۔ وفیها نعیدکم ومنها نخرجکم تارۃ اخریٰ۔ منها خلقناکم، پیدا ہی مٹی جو کیتے۔ سبحان اللہ۔ ول مدفن ہی مٹی اچ، ول قیامت والے ݙینہہ کڈھیسی۔ کون کڈھیسی؟ اللہ۔ ہݨ کئیں بھیڄے؟ ہݨ ماء دے پیٹ اچ کئیں پالے؟ بچپن آ تے ہݨ جوانی کی تھی ڳئی ہے۔ ہݨ حافظ تھی ڳئے سے، قاری تھی ڳئے سے، عالم تھی ڳئے سے، اے علم کئیں ݙتے؟ سبحان اللہ۔ نمبردار بݨ ڳئے سے، ڈرائیور بݨ ڳئے سے، سبحان اللہ۔ مفتی بݨ ڳئے سے۔ سبحان اللہ۔ اے سب کجھ کیندی عطا ہے؟ سبحان اللہ۔ میرے رب دی عطا ہے، میرے مہربان رب دی عطا۔ دعا کر، اللہ تیری میری بخشش فرمائے، اللہ تیرے میرے والدین دی بخشش، اللہ آپاں ساریاں کوں جہنم کوں بچاوے۔ اے میں نہیں آکھیندا پیا، حضور فرمائے جہنم پناہ منگو، جنت داخلہ منگو۔ رب دے عذاب کوں پناہ منگو، خدا دی رحمت دی امید رکھو۔ اے رحمت دی محفل ہے، اے ذکر دی محفل ہے۔ اے کانڈھا نہیں بھگتاوݨ آئے ٻیٹھے تے، اللہ تے اللہ دے رسول دا ذکر کرݨ۔ سبحان اللہ۔ خدارا، خدارا، اللہ قبول فرماوے۔ اللہ اباݨے دی بخشش فرماوے۔ سبحان اللہ۔ اوندے خاندان تے کرم فرماوے۔ حضور دی امت تے کرم فرماوے۔ اللہ تیری میری بخشش فرماوے۔ میرے عزیز دوستو، خیرات قبول کرݨ والا کون ہے؟ نماز، حج، زکوٰۃ، اے کم کر، اے دین دا رستہ ہے۔ نماز جنازہ، نماز جنازے کوں عام نہ سمجھا کر، نماز جنازہ کوں جنت دی ٹکٹ سمجھ۔ مولوی صاحب کیوں؟ جنازہ چا پڑھو جنت دی ٹکٹ ہے۔ حضور فرمائے، میت نیک ہووے جماعت دی بخشش، جماعت نیک ہووے تے میت دی بخشش۔ یار ہر جنازہ پڑھوں، کوئی میت تاں نیک ہوسی۔ اچھا، حضور فرمائے جماعت نیک ہووے تے میت دی بخشش۔ چھوٹا ٻال ہے، جنازہ پڑھدے سے، گناہ کوں تاں پاک ہے۔ ہوندے طرفوں بخشیش پوں۔ ہوندے طرفوں آپاں کوں اللہ جنت، ابا کھلو نہ میرا پتر۔ سبحان اللہ۔ میکوں تکلیف تھیندی ہے۔ کیوں تکلیف تھیندی ہے؟ تہاݙے طرفوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ تہاݙے طرفوں کیوں تکلیف تھیندی ہے؟ مومن دا کم نہیں، مومن کوں جہنم وچ سٹے۔ اے تہاݙی ڳالھ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمانے، جیڑھا قبر تے ٻہہ تے ہاسا کرے، قرآن سݨ تے ہاسا کرے، مسجد وچ ہاسا کرے، 30 سال دیاں اوندیاں نیکیاں برباد۔ ہک بندہ ٻہہ تے ہاسا کریندے، اوندی ساری زندگی دیاں نیکیاں مک ونڄن، ارمان نہیں؟ ول مولوی صاحب کوں حق ہے، انہاں کوں سچ آکھ، بابا نیکیاں نہ ختم کرو۔ کھیݙݨے تاں ٻاہر ونڄ تے کھیݙ گھنو۔ پریشانی ہے، معذرت کر گھنو صاحب دعوت کوں۔ باقی اے ڳالھ ہے، آپاں، میں تہاکوں پہلے آکھیا، آپاں دین سکھݨ آئے ٻیٹھے۔ دین سمجھݨ آئے ٻیٹھے۔ ایمانداری دی ڳالھ ہے۔ دین سکھ، قرآن سکھ۔ چار حقوق قرآن دے ہن۔ قرآن پڑھݨا عبادت ہے۔ قرآن سمجھݨا، جیویں توں ہݨ میں سݨیندا ٻیٹھاں، اے عبادت ہے۔ سمجھ تے ول عمل کرݨا۔ سمجھ گھدے، یار مولوی سچ آہدے، نماز پڑھوں، ابا چھوڑ ونڄݨے، قبر اچ ونڄݨے، یا نماز پکڑسی، مولوی سچ آہدے۔ ایہو دین ہے۔ چلو بچپن اچ حافظ نہیں وی تھیا، قاری نہیں وی تھیا، یار ہݨ تیکوں موقع مل ڳئے۔ جو مولوی صاحب آکھے نماز پڑھ، یار نماز پڑھݨ والا جنت اچ ویسی۔ اور نماز چابی ہے جنت دی۔ حضور فرمائے، چابی جنت دی ہے، چابی نہ ہووے تو جنت کیویں ویسی؟ اور نماز نہ پڑھݨ والا جہنم وچ ویسی۔ مولوی صاحب ایویں آپوں آکھ ݙتی۔ قرآن سݨاواں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ فی جنات یتساءلون، جنتی لوگ سوال کریسن، عن المجرمین، جیرھے لوگ جہنم وچ ویندے پئے ہوسن۔ عن المجرمین ما سلککم فی سقر، کیوں پکڑے ویندے وے یار میݙے ہمسائے؟ یار میرے دوست کیوں پکڑے ویندے وے؟ او میرے قبیلے والے کیوں پکڑے ویندے وے؟ کون آکھیسن؟ جنتی۔ فی جنات یتساءلون، جنتی سوال کریسن۔ اے 29 پارہ ہے، سورت مدثر ہے۔ عن المجرمین، جیڑھے پکڑے ویندن انہاں کوں سوال کریسن۔ اچھا، سوال کتھاں کریسن؟ جنت کتھاں ہے؟ ست آسماناں کنوں اتے۔ جہنم کتھاں ہے؟ ست زمیناں کنوں تلے۔ اور جنت اچ ٻہہ تے سوال کریسن جہنمیاں کنوں، کیوں جہنم اچ ڳئے وے؟ کیوں پکڑے ویندے وے؟ عن المجرمین، کیوں پکڑے ویندے؟ ما سلککم فی سقر، کیوں گرفت تھئی ہے یار تہاݙی؟ اڳوں اکھیسن۔ اللہ کتنی طاقت ݙتی؟ ست آسماناں کنوں اتے، ست زمیناں کنوں تلے۔ او پکڑے ویندن، او اتھاں ٻیٹھے ݙیکھدن۔ اے تاں مومن کوں اللہ مقام ݙتے۔ اے مومن دی نگاہ ہے، اے عزت والے دی نگاہ ہے۔ نبی دا کیا مقام ہے؟ نبی سوہݨے دا کیا شان ہے، جیندے صدقے آپاں پیدا تھئے سے، جیندے صدقے ساکوں قرآن ملے، جیندے صدقے ساکوں ایمان ملے، جیندے صدقے اساں ماں دی عزت کریندے سے، جیندے صدقے اساں بھیݨ دی عزت کریندے سے، جیندے صدقے اساں ہمسائے دی عزت کریندے سے۔ ساکوں نبی فرمائے نا، اے ماں ہے، اے تہاݙی بھیݨ ہے، اے تہاݙی ہمسائی اماں ہے۔ سوہݨے نبی فرمایا نا، اللہ نے قرآن اچ اعلان کیتے جو قرآن ہی نبی دے صدقے ملے۔ حرمت علیکم امہاتکم، حرام کر ݙتے ہن تہاݙے ماواں دے نال نکاح۔ قرآن ݙسے نا، حرام کر ݙتے ہن تہاݙے دھیاں دے نال نکاح، حرام کر ݙتے ہن۔ تہاݙے ݙو بھیݨیں ہن تاں ہک بھیݨ گھن سڳدے، ݙوجھی کائنا، بین الاختین۔ قرآن ہے۔ اوہو قرآن اکھیندے جہنم وچ پکڑے ویندے ہوسن۔ دعا کر اللہ تہاکوں میکوں جہنم کوں بچاوے، تہاݙی میری اولاد کوں بچاوے، تہاݙے میرے والدین کوں بچاوے، جیندی خاطر آئے ٻیٹھے سے اللہ ہو کوں جہنم کوں بچاوے۔ میرے عزیز دوستا، غم دین دا کھا۔ امیر بݨ تے، میرے عزیز دوستو، شہنشاہ بݨ تے جہنم وچ ونڄوں، کوئی امیری دا فائدہ کائنی۔ غریب ہوں تے جنت وچ ونڄوں، ول فائدہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ 500 سال غریب جنت وچ پہلے ویسی، امیر حساب ݙیسی۔ قرآن ہے، قرآن۔ فی یوم کان مقدارہ 50,000 سنۃ، 50,000 سال دا ݙینہہ ہوسی۔ نفسو نفسی، اذهبوا الی غیری دی پکار ہوسی۔ جنت وچ اوہو ویسی، اللہ دی رحمت نال۔ ایمانداری دی ڳالھ، میں تہاکوں گواہ بݨ کر تے معافی منگ تے اکھیندا ٻیٹھاں، اللہ آپاں کوں اپݨی رحمت نال بخش ݙے۔ اللہ اپݨی رحمت نال بخش ݙے۔ اساں زبان دا حساب نہیں ݙے سڳدے، اکھ دا حساب نہیں ݙے سڳدے، پاݨی دا حساب نہیں ݙے سڳدے۔ 500 سال عبادت کیتی ہے بنی اسرائیل دے قوم دے بندے نے، 500 سال ذکر کیتے، عبادت کیتی ہے، رب کنوں موت منگی ہے، مولا میکوں موت ݙیویں تے روزے نال ݙیویں۔ اور موت سر سجدے چ ہووے، قیامت والے اٹھاں سر سجدے چ اٹھاں۔ اللہ اکبر، سبحان، سبحان۔ لوک جنت وچ ویندے پئے ہوسن، جیڑھے ویلے حساب دا وارا آسی، اوہوں 500 سال عبادت کرݨ والے دے حساب تھیسی۔ جیڑھے ویلے حساب دے، اللہ آکھیسی میری رحمت نال ونڄ۔ میرا کریم رب آکھیسی میری رحمت نال ونڄ۔ سوہݨا رب آکھیسی میری رحمت نال ونڄ۔ تے او آکھیسی میرے اعمال 500 سال دے، میرے سجدے، میری تلاوت۔ سوہݨے دا فرمان ہے۔ اللہ کریم آکھیسی میں تے تیکوں اپݨی رحمت نال بخش ݙتم، تے توں آہدی ہݨ میں تیݙا حساب، تاں ہݨ حساب ہݨ کنوں شروع کرو۔ 50,000 سال دا جیڑھا سفر ہے، اوہو کرݨا پووے۔ تے ول حساب جیڑھے ویلے تھئے، چار گھٹ پاݨی اچ، پاݨی دا آپاں ݙتے تے نلکے کوں چوکھے پیسے ݙے آئے سے، بورنگ والے کوں تلے زمین تے۔ زمین اچوں پاݨی کون ݙیندے؟ میرا رب ݙیندے نا۔ کاکا چوکھے پیسے ݙے آئے سے، ٹیوب ویل چلے کھڑن۔ اے چوکھے پیسے ݙے آئے سے، اتوں پلیٹاں ہن، ہی سجھ دی طاقت نال چلدیاں پن پلیٹاں۔ پہلے تاں نہ منیندے ہن۔ اے میرا کریم رب ہے۔ اللہ کریم آکھے چار گھٹ پاݨی، ہک گھٹ پہ العطش، العطش۔ چار گھٹ پاݨی اچ 500 سال دیاں نیکیاں مک ڳئن۔ اوں آکھے ہک گھٹ ملسی ہک سال دی نیکیاں، ٻیا گھٹ ملسی ٻئی سال دیاں نیکیاں، ٻیا گھٹ ملسی اے 2 سال دیاں نیکیاں، 200 سال دیاں۔ نیکیاں ݙے تے مک ڳئے۔ ہݨ جیڑھا سفر ہے او تاں نہیں تھیندا، عمل تاں مک ڳئے۔ اے دعا کرو، عدل تاں کرے، تھر تھر کمبے، فضل تاں کرے، میں سویں کال کال۔ ایمانداری دی ڳالھ ہے۔ سمجھا کرو، جنازے اچ ڳیا، عبادت سمجھ تے ڳیا، مولا ساݙی موت آسی۔ اے ٻانہا ویندا پئے تے اساں ہی آوݨے۔ ہیندے صدقے ساکوں بخش ݙے، قرآن دے صدقے ساکوں بخش ݙے، کعبے دے صدقے ساکوں بخش ݙے۔ بخشݨ والا او۔ ہی محفل دے صدقے ساکوں بخش ݙے۔ محدثین لکھے، جنتی لوگ جھانک تے ݙیکھسن۔ ڳالھ تھیندی پئی نا؟ جنتی لوگ جھانک تے ݙیکھسن۔ اے طالبو میرے، ݙیکھو بیٹو، میں استاد ہاں، میں طالباں کوں پڑھنا ایویں۔ ایݙاہیں ݙیکھ پو۔ روٹی کھاوݨی تے میں انہاں کوں آکھیا نا، روٹی چاوݨ تاں روٹی کھا تے ونڄو۔ میں دعا منگ تے ویساں پیا۔ میں ہݨ روٹی پکی پئی، سب کجھ آ، میں چپ کر تے رکھی ہے، میں ٻال کوں آکھی مٹھی روٹی کھاسوں پئے۔ سویلے پتہ نہیں کیا کجھ کھا کے ڳئے۔ اساں اوندا شکریہ ادا نہیں کر۔ وݙا مہربان ہے، وݙا مہربان ہے۔ اے تاں نبی دا صدقہ، ساݙیاں شکلاں نہیں تبدیل تھیاں۔ نبی دا صدقہ، کونوا قردۃ خاسئین، ساکوں بھولو باندر اللہ نہیں بݨایا۔ اے سوہݨے نبی دا صدقہ ہے۔ بغیر منگے ساکوں پاݨی ملدا پئے، زمین ݙیندی پئی ہے۔ بغیر منگے سجھ مدد کریندا پئے۔ اے رب دی کرم نوازی نہیں؟ بغیر منگے چار نہریں اللہ لا ݙیندے ہک جانور دے اندر۔ چار پھوسی انج، خون انج، پاݨی انج، پیشاب انج، گوبر انج تے کھیر انج۔ قرآن دے قرآن۔ اے کون ایندے وچوں ساریاں چیزاں چھاݨ تے کھیر ݙیندے؟ گاں دا پینی، منجھ دا پینی، ٻکری دا پینی، بھیݙ دا پینی۔ کݙاہیں سوچی؟ اے سوچی، اماں دا کھیر پینی، کتھوں آئے؟ وݙا مالک ہے، کریم رب ہے۔ اتنی ݙیوے ول وی توں اوکوں نہ منیں، ول وی نہ سوچیں۔ اللہ کریم نے اعلان کیتے، میݙے او محبوب ہوسن جیڑھے جنت وچ ہوسن۔ او جھانک تے ݙیکھسن، جہنمیاں کوں اکھیسن، او کیڑھی چیز تہاکوں پکڑے؟ او کیا آکھیسن؟ جواب کیا ݙیسن؟ قالوا لم نک من المصلین، اساں نماز کائنا پڑھدے ہاسے، اساں نماز دے چور ہاسے۔ میں کہ نماز نہ پڑھسو، اللہ ناراض تھیسی۔ جیڑھا نماز نہ پڑھسی، جہنم وچ ویسی۔ تے ہݨ کہیں کوں آکھو نماز پڑھ، بابا مولوی ہیں، تیݙا تاں پتہ لڳے۔ وݙا توں مولوی ہیں، تیݙا پیو مولوی ہا، تیݙا ݙاݙا مولوی ہا۔ اللہ راضی تھیسی نماز دی ہوٹنگ کریں؟ ہک ڳالھ ہی کریں، خدا راضی تھیسی؟ میرا بھائی، نہیں توجہ کرو۔ اے ڳالھ ہی کریں نے، خدا راضی تاں کائنا تھیسی۔ اے راضی تھیسی، وضو کر، مسجد وچ ونڄ، اللہ میکوں معافی ݙے۔ مسجد وچ ونڄ، آکھ سبحان ربی الاعلیٰ۔ مسجد وچ ونڄ، رکوع وچ جھک ونڄ، مک ونڄ۔ جیڑھا جھک ڳئے، او مک ڳئے۔ فرشتے جھک ڳئے، خدا کوں پسند ہن۔ شیطان نی جھکیا، لعنتی بݨ ڳئے۔ ابیٰ، انکار کیتس، واستکبر، تکبر کیتس، وکان من الکافرین، کافر تھی ڳئے، لعنتی تھی ڳئے۔ اللہ کریم نے اعلان کیتے، وان علیک اللعنۃ الی یوم الدین۔ ونڄ شیطان، توں قیامت تک لعنتی ہیں۔ ونڄ جبرائیل امین، توں فرشتاں دا سردار ہیں۔ توں میݙے محبوب کنے وحی گھن ونڄ، میݙے محبوب دا دیدار ہی کر۔ اے نماز گھن ونڄ، اے قرآن گھن ونڄ، اے زکوٰۃ گھن ونڄ، اے حج گھن ونڄ، اے پیو ماء دا ادب گھن ونڄ، اے صدقہ خیرات گھن ونڄ۔ میݙے محبوب کوں آکھ، جیڑھا صدقہ خیرات کریسی، او جنت وچ ویسی۔ الذین ینفقون اموالہم، اتے او لوک ہن اپݨے مال دے وچوں خرچ کریندن، مسجد بݨویندن، مدرسہ بݨویندن، غریباں کوں ݙیندن، مسلمان مسلمان کوں دعوت کریندے، مسلمان دعوت دی پسند کریندے۔ باللیل والنہار، رات دا خرچ کرن، ݙینہہ دا خرچ کرن، اللہ ڄاݨدے۔ اللہ ڄاݨدا نہیں؟ اڄ بھائی اکرم واسطے کٹھے تے ٻیٹھے سے، رب میݙا ڄاݨدا نہیں؟ بخشش دی دعا منگݨ آئے ٻیٹھے سے، اللہ رزق ہی کھویسی، اوندے بندے واسطے دعا ہی کریسوں، حضور دی امت واسطے دعا ہی کریسوں، حضور دی مخلوق واسطے دعا ہی کریسوں، اللہ کھاݨا ہی کھویسی۔ اے اوندی مہربانی نہیں؟ سوہݨے رب دی مہربانی ہے۔ سرا وعلانیہ، اعلان کر تے ݙیو، اے مسجد کوں ݙیندے میں جائز ہے۔ میں ݙیندا پیاں، ٻیا ہی ݙیسی۔ میں ابے دا وریݨا کریندا پیاں، ٻیا ہی کریسی۔ میں ابے دی قل خوانی کریندا پیاں، یار چنڳی خیرات کیتی ہے، لوک کھا تے دعائیں ٻیٹھے ݙیندے ہن۔ قاری جو آئن قرآن پڑھدے ٻیٹھے ہن۔ مولوی جو آئے سوہݨا درس ݙتس۔ نعت خواں جو آئے حضور تے درود و سلام پڑھیس۔ دل ٹھر ڳئے۔ اللہ دی رحمت وسدی پئی آئی۔ یار، ٻیٹھے سے خدا دی رحمت تے وسدی پئی ہے نا۔ اب امید رکھتے ہیں اللہ اپݨی رحمت۔ پہلے میں کہ خدا دی رحمت نال عمل کر، رب کوں ݙر، ناز نہ کر۔ سرا وعلانیہ، چھپا تے اللہ دے ناں تے ݙے، اعلان کر تے، چھپا تے ݙے، کہیں کوں پتہ کائنی، رب کوں تاں پتہ ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اعلان کر تے ݙے تاں رب کوں۔ اے طمع رکھ، میں ݙیندا پیاں 10,000، ٻیا ای ݙیوے چا۔ اوئے، آپاں چار بھرا اتھے 10-10 ہزار ݙیوں چا، اے مسجد دا مینار بݨا۔ یار، اے 5-5 ہزار ݙیوں چا، مسیت دے سپیکر لاؤں چا۔ اللہ دی اذان آسی۔ سبحان اللہ۔ اذان سݨ تے نماز پڑھسوں۔ ایہو ارادہ کیتس، موت آ ڳئی۔ سپیکر تے اذان ملدی پئی ہے، قبر اچ ونڄ ڳئے، قبر ٹھڈی ہوسی؟ سبحان اللہ۔ او سپیکر لواوݨ والا تاں اوہو ہے۔ اذان ݙیندا پئے، وسیلہ تاں اوہو بݨے، حصہ تاں ہوں ملائے۔ پہنچ قبر اچ ڳئے۔ اللہ دے نبی فرمائے، من بنى للہ مسجدا بنى اللہ لہ بیتا فی الجنۃ۔ جیڑھا میݙا گھر بݨاوے، میں اوندا گھر جنت وچ۔ کریم رب دا اعلان۔ سبحان اللہ۔ او کیا آکھیسن؟ قالوا لم نک من المصلین، اساں نماز دے چور ہاسے۔ ولم نک نطعم المسکین، اساں غریب آوے ہا، رڑ رڑ تے ونڄیا پیا اوکوں۔ قرآن اچ ٻئی آیت ہے، فاما السائل فلا تنہر۔ سائل سوال کرے، اوکوں جھڑک نہ ݙے۔ بعض لوگ کہیں پنݨ والے کوں جھڑک ݙیندن، بھئی توں پندا ودیں، معذرت کر یار، معاف کر بس، تیݙی مہربانی، میݙے کنے کائنی، ہووے ہا تاں ݙیواں، کائنی معذرت کر، ہے نہیں تاں نہیں وی ݙینا تاں ولی معذرت کر۔ ݙر ہر ویلے اوں ذات کنوں متاں ماریا ونڄے کہیں بات۔ سلطنت، کئی بادشاہ نے سلطنت اللہ نے کھس گھدی، ملکیت کھس گھدی، حکومت کھس گھدی، بادشاہی کھس گھدی۔ کہیں کھس گھدی؟ اللہ نے۔ تے تیکوں اللہ پیسہ ݙیوے، زمیندار بݨاوے، مولوی بݨاوے، مفتی بݨاوے، تے ول توں جھڑکاں ݙیویں، ٻئے کوں ݙراویں۔ ہک ݙیویں نا، ول ٻیا کوئی ݙیندا پئے تے ول۔ بخیل دیاں ݙو صفتاں ہن۔ ہک بخیل ار چه باشد توانگر بہ مال، ٻیا بخیلان غم سیم و زر می‌خورند۔ ہک بخیل او ہے، ٻئے کوں ݙیندا نہیں، خود نہیں ݙیندا، کوئی ٻیا ݙیوے تاں ول اوکوں کہندے، وے مستحق ہے۔ واہ، اڄ تاں تئیں ایں مولوی کوں اتنے پیسے جاری تھن، بکھے ہن مولوی، اندھے ہن، کر نہیں سڳدے، ڈھڈ پالی ودن۔ ہاں، تیݙا ہی ڈھڈ ہے، انہاں ہی۔ تیکوں اللہ کھویندے، اوکوں اللہ کھویندے۔ تیݙا پاݨی دا مالک رب ہے، اوندے پاݨی دا مالک رب ہے۔ سبحان اللہ۔ جتھاں کہیں دا رزق ملے، اے جانور کھڑن، کہیں منگݨ آئن؟ ساکوں بکھ لڳی ہے، ساکوں تریہہ لڳی ہے۔ اللہ تیکوں مالک بݨائے، ڈپٹی لا ݙتی، انہاں کوں کھوا۔ انہاں کوں ڈپٹی لا ݙتی ہے، تساں انہاں کوں کھیر ݙیو۔ اڄݨ بچہ آیا کائنی، رزق اللہ بݨایا کیویں؟ اڄݨ پیٹ اچ 10 ڄہاڑے، 15 ڄہاڑے پہلے اللہ کریم چار نالیاں کھیر دیاں بھر کھڑیندے ٻال واسطے۔ جوں ہی ٻاہر آندے، او ماں دے ضرورت والی چیز، ماں دے تھݨ ڳلیندے۔ اے عقل کون ݙیندے؟ ہوندے اندر کھیر کون پیندے؟ سوچا ہے سے؟ یار میرے عزیز دوستاں، سوچا کر، نماز پڑھ، قرآن پڑھ، ݙاں نہیں آندا، قرآن پڑھݨ نہیں آندا، ایندی زیارت کر۔ کئی لوگ ݙٹھن، قرآن پڑھے کائنی، اٹھسن، نماز پڑھسن، نماز ہی پوری سوری کائنی۔ ایمانداری دی ڳالھ ہے، میں کناں نال سݨی، میکوں خوشی بڑی آندی ہے، نماز جیڑھا کجھ آندی ہے، پنج وقت پڑھدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اٹھدن جماعتی دری دے وچوں، قرآن چیندن، قرآن چا تے بوسہ ݙیندن۔ کئی جماعتی او ہن، میں اکھیں نال ݙٹھن، قرآن چا تے آہدن، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ او بیبیاں ہن گھر وچ، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن۔ میرے عزیز دوستو، اللہ کریم دین سمجھݨ دی توفیق ݙے، دین اسلام تے چلݨ دی توفیق ݙے۔ تے جیڑھی میں آیات پڑھی، اوں موضوع تے آیا کر۔ اللہ کریم آپاں ساریاں کوں ایں دنیا دے بعد، مدفن دے بعد ول کڈھیسی، قرآن آہدے، ونخرج لہ یوم القیامۃ، آپاں ساریاں کوں کڈھیسی۔ ماں دے پیٹ چوں کئیں کڈھے؟ اے اتنی عزت تے مقام تے ودھݨ کئیں ݙتے؟ ہوں ویلے تاں ہاسے تھٻاکے ٻیٹھے مریندے ہاسے، اپݨا منہ نہ دھو سڳدے ہاسے۔ اللہ نے اے عزت عطا کیتی ہے، اے شان عطا کیتی ہے۔ کئیں؟ اوہو رب۔ ایں دنیا توں مدفن جیڑھے ہوسن، اعلیٰ ہوسن، ادنیٰ ہوسن، فقیر ہوسن، پیر ہوسن، مرید ہوسن، ساریاں کوں اللہ کڈھیسی۔ ونخرج لہ یوم القیامۃ، قیامت۔ ہر بندہ کتاب چا تے آسی، کتابا یلقاہ منشورا۔ قرآن، قرآن۔ کتاب کیڑھی ہوسی؟ اے سکول والی کتاب ہوسی، فیکٹری والی کتاب ہوسی، بٹھے دا حساب ہوسی؟ ہر بندہ اپݨا حساب چا تے آسی، جیڑھا کجھ کیتس اوہو لکھیا ہویا چا تے آسی۔ دعا کر، رب دی بارگاہ اچ دعا کر۔ او نوجواناں، رب دی بارگاہ اچ دعا کر۔ بزرگاں، رب دی بارگاہ اچ دعا کر۔ او کتاب اللہ آپاں ساریاں کوں سڄے ہتھ اچ ݙے۔ سچے نبی دا فرمان ہے، مومن دی کتاب سڄے ہتھ اچ۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھی، اے کتاب لکھیندی پئی ہے۔ اللہ اکبر، کتاب لکھیندی پئی ہے۔ عیدگاہ دی طرف عید پڑھݨ ڳئے سے، کتاب لکھیندی پئی ہے۔ تیرے قدم لکھیندے پن۔ ݙو رکعت امام دے پچھوں پڑھیے سے، لکھیندی پئی ہے۔ امام پڑھائیے، لکھیندی پئی ہے۔ فجر دی نماز پڑھیے سے، لکھیندی پئی ہے۔ ظہر پڑھیے سے، لکھیندی پئی ہے۔ عصر پڑھیے سے، لکھیندی پئی ہے۔ اے کتاب سݨ، جئیں مسجد دی طرف رخ ہی نہیں کیتا، نماز دی طرف منہ ہی نہیں کیتا، جئیں ابے کوں ابا سمجھا ہی نہیں، جئیں اماں کوں اماں سمجھا ہی نہیں، اے کتاب بری لکھیندی پئی کھٻے ہتھ اچ۔ اب راضی تاں رب راضی، اب ناراض رب ناراض۔ اے کتاب چا تے ہر بندہ آسی۔ ونخرج لہ یوم القیامۃ، قیامت والے ݙینہہ آسی۔ کتابا یلقاہ منشورا، ہر بندہ کتاب چا۔ میرا کریم رب حکم ݙیسی، اقرأ کتابک، پڑھ ہݨ اپݨی کتاب کوں۔ اعلیٰ ہے تاں پڑھسی، ادنیٰ ہے تاں پڑھسی، فقیر ہے تاں پڑھسی، امیر ہے تاں، چیئرمین ہے تاں پڑھسی، قرآن دا قاری ہے تاں پڑھسی۔ او پڑھݨ دی طاقت کون ݙیسی؟ اݨ پڑھ ہے تاں پڑھسی۔ ہݨ ٻولݨ دی طاقت کئیں ݙتی ہے؟ ہݨ ٻولیندے ٻیٹھے تاں ہوندی طاقت نال، ہوں ویلے اوہو طاقت ݙیسی۔ آپاں ایمان رکھدے سے نا، طاقتور اوہو ہے نا۔ اور دعا کر، کتاب سڄے ہتھ۔ اللہ کریم اکھیسی، اقرأ کتابک، پڑھ اپݨی کتاب کوں، کفیٰ بنفسک الیوم علیک حسیبا، اڄ تیݙے حساب دا ݙینہہ۔ ہیں واسطے آہدے سے، یوم یقوم الحساب، اللہ حساب دے ݙیہاڑے کنوں بچاوے۔ ٻئے مقام تے، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، اللہ بغیر حساب دے بخش۔ میں منت کیتی، یار ڳالھ ہی نہ کرو، میں ہتھ جوڑے، ایمانداری دی ڳالھ ہے۔ اے اتھاں ٻلہاوݨ والا اوہو ہے، میݙے کنوں اکھواوݨ والا اوہو ہے۔ اللہ تہاکوں میکوں بغیر حساب دے بخش۔ بھائی محمد اکرم کوں بغیر حساب دے بخش۔ ہک وقت او آسی، سورت یاسین دی جملے سݨو، الیوم نختم علی افواہہم، ہیں زبان تے مہر لڳ ویسی۔ وتکلمنا ایدیہم، ہتھ کلام کریسی۔ اے ہتھ کلام کریسن جو اساں محفل اچ ٻہہ تے کہیں دا چوری کیتی ہس، کہیں دی جیب کڈھی ہس۔ وتشہد، گواہی ݙیسن، ارجلہم، تیݙے پیر وی۔ ٻئے مقام تے اللہ قرآن وچ اعلان کیتے، یوم یعض الظالم علی یدیہ، قیامت والے ݙینہہ او اپݨے ہتھ کھاسن، او لوک ہی ہوسن۔ ہائے کیا کیتوسے؟ اساں حضور تے درود نہ پڑھیوسے، حضور تے درود و سلام نہ پڑھیوسے، حضور دا آکھیا نہ منیوسے، حضور دا فرمان نہ منیوسے، اساں قرآن نہ پڑھیوسے۔ یوم یعض الظالم علی یدیہ، ہتھ کھاسن اپݨے۔ اے تاں کھا ویسن، ول ہتھ تیار تھی ویسن۔ علی یدیہ۔ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اساں رسول کریم دی ڳالھ نہ منیوسے، اساں درس قرآن نہ سݨیوسے۔ خدارا، خدارا، دین سمجھ، قرآن سمجھ، نماز سمجھ، کعبے کوں سمجھ کر۔ کعبہ ہے۔ اللہ کریم ہر پاسے، اینما تولوا فثم وجہ اللہ، جیڑھے پاسے رخ کروں اللہ ہی اللہ ہے۔ پر اللہ کریم ہے، آکھے قد نری تقلب وجہک فی السماء فول وجہک شطر المسجد الحرام۔ رب ہر پاسے، رخ کعبے دو کریسیں، مسجد حرام دی طرف کریسیں، منہ طرف قبلہ شریف دے۔ اللہ جنازے چ اکھیسیں منہ طرف قبلہ شریف دے، سنتاں چ اکھیسیں منہ طرف قبلہ شریف دے، فرضاں چ اکھیسیں منہ طرف قبلہ شریف دے۔ اے اکھیسیں امام دے پچھوں۔ ایں نہ آکھیا کر، ݙٹھے وے، ݙٹھے وݙے مولوی وے، وݙیاں تقریراں کریندے وے، وݙے بیان کریندے وے۔ اللہ پاک ہر وقت میرے بھائی محمد اکرم دی اللہ بخشش فرماوے، درجات بلند فرماوے۔ 5 منٹ اے ٻال بیان چا کریسی میرا، قاری صاحب ول تلاوت، ول جیویں حکم ہوسی، ول میکوں کہسن، ول میں تقریر شروع کر ݙیساں۔ نماز ہی پڑھسوں، نماز the time اذاناں سݨ گھدے سے، پڑھسوں تے ول ختم پڑھسوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ کی قرآن ہے۔